مەھمەت ئىمىن ھەزرەت ئەپەندىمنى شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىق كۈرىشى توغرۇلۇق ئويلىنىش دېگەن تېمىدا لېكسىيە سۆزلەپ بېرىشنى تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. بۇ يەردە ئەرلەردىن ئاياللار كۆپرەك كۆردۈم مەن. ھەقىقەتەن ۋەتەن ئازادلىقى ئۈچۈن مەن ئەرلەردىن كۆپ ئاياللاردىن ئۈمىد، ئۇيغۇر ئاياللاردىن. 2009-يىلدىكى ئۈرۈمچى قەتلىئامىدا ئىككىنچى كۈنى چىققانلار ھەممىسى ئايال. ئاز تولا ئەر بار، ئەمما 95%ى ئايال. شۇ ئاياللار بۈگۈن بارمۇ يوقمۇ بىلمەيمەن، ئەمما ئانىلارنىڭ يۈرىكى بالىلارغا چىقىدۇ. يەنى بالا، ئەۋلاد يۈرەكنىڭ بىر پارچىسى. بۇ يۈزدەن ئەرلەر چىدىسىمۇ، ئانىلار چىدىمايدۇ. بۈگۈنمۇ بۇ توپلانتىغا، يىغىنغا ئاياللارنىڭ كۆپ كەلگىنىدىن ھەقىقەتەن مەمنۇن بولدۇم. مەن ئەسلىدە سۆزلىمەكچى ئەمەستىم. چۈنكى بۇرۇنلا سۆزلەشكەن، يەنى ياشلار سۆزلىسۇن، چەت ئەلدىن كەلگەنلەر سۆزلىسۇن. مېنىڭ ماقالەمنى كىتابتىن ئوقۇسىمۇ بولىدۇ. چۈنكى ئۇزاقتىن كېلىپ سۆزلىيەلمەي قالسا، ئۇلارغا ئۇگال دېگەنتىم. قەدىرلىك ئىنىمىز ئەركىن سىدىق بۇ تامام ئو زامان دېگەنتى-دە. ئەمما بۈگۈن مۇشۇ مېنىڭ ئورنۇمدا سۆزلەيدىغان بىر زىيالىيىمىز كېسەللىك سەۋەبى بىلەن كېلەلمەپتۇ. ئاكا، سىز سۆزلەپ بەرسىڭىز، دېدى. مەنمۇ ماقۇل دەپ چىقتىم، ئەمما مېنىڭ سلايدتا ھازىرلىقىم بولمىغاچقا، بۇ ئۆزۈمنىڭكى تەييارلىقلىرىنى قىسقا-قىسقا سىلەرگە سۆزلەپ ئۆتەي. مېنىڭكى، مېنىڭ ئالدىمدا سۆزلىگەنلەرنىڭ ھەممىسى ناھايىتى قىممەتلىك پىكىرلەر، ھەممىسى بىلىم ئادەملىرى، ھەم ناھايىتى ياخشى تەييارلىقلارنى قىپتۇ. مېنىڭكى سۆزلەيدىغانلىرىم بىراز پەرقلىق سۆزلەيدىغان سۆزلىرىم. چۈنكى بىز ھەممىمىز خىتايدىن بىر كۈنى قۇتۇلۇپ، ۋەتەنگە قايتماقنى ئىستەيمىز. ھەر كۈنى بېشىمىزنى ياستۇققا قويغاندا، شۇ كىچىكىمىزدە ئوينىغان مەھەللىلىرىمىز، قوشنىلىرىمىز، باغلار، ئېتىزلار ئېسىمىزگە كېلىدۇ. ئەمما ئازادلىقنى قانداق قولغا كەلتۈرىمىز؟ ئۇ ۋەتەنگە قانداق ئۇلىشىمىز؟ بۇ مەسىلىدە سۆزلەشكەندە كۆپ، يەنى ئۇيغۇر ھەمشەھىرىلىرىمىز بىراز بۇ مەسىلىدىن قاچىدۇ. يەنى ۋەتەننىڭ ئازادلىقىنى ھەممىمىز ئىستەيمىز، ئەمما شۇ يولغا قانداق بارىمىز؟ بۇ ھەقتە مېنىڭكى بۈگۈن ۋە كېلەچەك ھەققىدە بىراز، يەنى ۋاقىتمۇ قىسقا، بىراز بۇ سۆزلەيدىغانلىرىم بار. ۋەتەننىڭ بۈگۈنكى ۋەزىيىتىنى سۆزلىمەككە كېرەك يوق، ھەممىڭلار ياخشى بىلىسىلەر. خۇددى بىر قەپەس ئىچىدىكى قۇشقاچلاردەك ھېچبىر يەرگە بۇلجىيالمايدىغان ئاشۇنداق ۋەزىيەتتە. ئەمدى ۋەتەننىڭ ئىچىدىكى خەلقىمىزنىڭ قوزغىلىپ چىقىپ بىر يەردە، مەسىلەن، بىر يېزىدا ياكى بىر ناھىيەدە، بىر يەرلەرنى خىتايدىن قۇتقۇزۇپ ئالىدىغان ئىمكان يوق. تامامەن يوق. شۇنداق ۋەتەن ئىچى قاتتىق سۈكۈت ئىچىدە. بۇ سۈكۈتمۇ كېلەچەكتە پارتلايدىغان خەلقنىڭ بىر غەزەپ نەپرىتىنىڭكى، يەنى ھازىرلىق ۋەزىيىتىدە. ئەمما خەلقىمىزمۇ ئەقىللاندى. يەنە كۆپ قۇربان بېرىشتىن، يەنى ئېھتىيات قىلىپ، كۈچىمىزنى ساقلايلى دەپ نەقەدەر سەبىر قىلسىمۇ، يەنە 18دىن ئاشقان بالىلارنى خىتايلار تۇتۇپ كېتىۋاتىدۇ. بۇ بىزنىڭ ئۈچۈن ھەقىقەتەن تارىختا كۆرۈلمەس بىر پاجىئە. ئەمما بىز ئۈمىدسىز ئەمەس. بىراق شۇ قەدەر كۆپ چىقىم تارتتۇق، ئەمما بۇنىڭ بىر پايدىسىنى ئالدۇق. مىليون ئىنساننى قۇربان بېرىپ تۇرۇپ ئېرىشكىنىمىز، ئەگەر بىز ئۇيغۇر سەرخىللىرى، ئېلىت كېسىملىرى، دىنىي كېسىمدىن بولسۇن، پەننىي ئوقۇغانلار بولسۇن، بىر پروگرامما تۈزۈپ، 100 يىللىق پروگرامما تۈزۈپ، بۇ ئۇيغۇر مىللىتىنى 100 يىل ئىچىدە ئويغىتىپ، بۇ سەۋىيەگە ئەكېلىمىز دەيدىغان بىر پروگراممىنى خىتايلار بىزگە 5-6 يىلدا ئورۇنلاپ بەردى. پاجىئە بۈيۈك، ئەمما مىللەت تامامەن ئويغاندى. بۈگۈن خىتاينىڭكى، خىتايدىن ئېشىپ كەتكەن خائىن، ۋەتەن ساتقۇچىلارمۇ تۈرمىدە. ئۇلارمۇ ئويلايدىغان بولدى. يا، مەنمۇ ئۇيغۇركەنمەن دەپ. يەنى ئۇيغۇرلۇقنى ھەر كىم، ئەڭ مۇشۇ ئۇيغۇر مىللىتىگە بېشىنى كېسىپ يۈرۈپ، خىتايدىن مائاش ئېلىپ يېگەن، باي بولۇپ يۈرگەنلەرمۇ، بۈگۈن ئۆزىمۇ شۇ تۈرمىلەردە پۇشايمان قىلىۋاتىدۇ، ئەگەر ئۆلمىگەن بولسا. يەنى مىللىي ئويغىنىش بۈگۈنكىدەك بۇنداق ئومۇميۈزلۈك بولۇپ باقمىدى. مەن 1989-يىلى كەلدىم. 3 يىل تۈركچە ئۆگەندىم تۆمەردە. 3 يىل دەيمەن، 3 ئاي. ئۇنىڭدىن كېيىنلا ماقالە يازىشقا باشلىدىم خىتايغا قارشى. ئەمما يازغان بىلەن، چىزغان بىلەنمۇ ھېچنېمە بولمايدۇ. بۇ تۈرك قېرىنداشلار، «ئاي، سىلەرگە ئىشىمىز ئاغرىدى» دەيدۇ. «ئەھۋالىڭلار يامان» دەيدۇ. شۇ ۋاقىتلاردا مەن بىر قانچە كونفېرانسلارغا كەتتىم. ئۇ زامان ئۇيغۇرلار ئازدى. خىتاينىڭ زۇلۇمىنى سۆزلىسەم، نېمىدىن، ئۈستەلدىن چۈشكەندىن كېيىن ئۇلار دەيدۇ، «يا، خىتاي دېگەن بۇ قەدەر بۈيۈك، چىن، نەقەدەر بۈيۈك بىر مىللەت. سىز چوق ئازسىز. قېرىنداشسىز، ئەمما ئازسىز. سىز خىتايلار بىلەن ئاڭلىشىپ، ھەق ھوقۇقىڭىزنى بەرسە، باراۋەر ياشىسىڭىز بولمامدۇ؟» دېگەن سۆزنى مەن بىر قانچە، بىر يەردە ئەمەس، بىر قانچە يەردە ئاڭلىدىم. دېدىمكى ئۇلارغا، بىز، بىزنىڭ ۋەتىنىمىزدە بىز خالاپ خىتاي بىلەن بىللە ياشايلى، ھەققىمىزنى بەرمىسە دە بىللە ياشايلى دېسەكمۇ، خىتاي بىزنىڭ ۋەتىنىمىزدە پۈتۈن ئۇيغۇرلارنى قىرىپ تاشلاپ، ھەتتا ئۇيغۇرلارغا ئائىت جانلىقلارنىمۇ قىرىپ تاشلاپ، ئاخىرى ئۆزى ياشىماق ئىستەيدۇ. بۇ سۆزنى مەن 1997-يىلى يازغان مۇستەقىللىق كۈرىشى دېگەن كىتابتىمۇ بۇ جۈملىلەر بار. بۈگۈن پۈتۈن مىللىتىمىز بۇنى بىلدى. يەنى خىتايلار بىزنىڭ ۋەتىنىمىزدە بىزنى تامامەن يوقىتىپ، ئۆزى ياشايدىغان، يەنى بىزنىڭكى بۇ سىياسىتىنى ھەممەيلەن ئاڭلىدى. چۈنكى بۈگۈن نېمىشقا بىزنى ئاستا-ئاستا يوقاتماي، بىردىن قوراللىق كۈچ بىلەن مىللىي قىرغىنچىلىق ئېلىپ باردى؟ خىتاي مەدەنىيىتى گەرچەكتەن بۈيۈك مەدەنىيەت. پۈتۈن خىتاي چېگرىسى ئىچىدىكى ھەممە مىللەتنى ئاسسىمىلياتسىيە قىلىپ تۈگەتتى. ئەمما بىزنى تۈگىتەلمىدى. نېمىشقا؟ خىتاي مەدەنىيىتى ئىسلام ئۇيغۇر مەدەنىيىتىنى يېڭەلمىدى. يېڭەلمەسلىكىگە كۆزى يەتتى. ئۇنىڭدىن كېيىن قورال ئىشلەتتى. بىز مۇشۇنداق بىر مەدەنىيەتنىڭ ئىگىلىرى. ئەمدى خىتايلار توختىمايدۇ زاتەن. ئەمما بىز نېمە قىلىمىز؟ بىز شۇ ئاندا 4-5 يىلدىن بېرى پادا قويدەك جىم تۇرۇپ، شۇنداق ھېچقانداق ئىش، خىتايغا قارشى ھېچقانداق قوراللىقمۇ، ھېچقانداق بىر ئىش قىلماي تۇرساقمۇ، بىر-بىرلەپ توپلا-توپلا ئۆلتۈرۈپ تۈگىتىۋاتىدۇ. ئەركىن سىدىق قانچە قېتىم، ئەنە، بۇ ماقالىلىرىدە، ئىنگلىزچە ماقالىلىرىنى يازدى. 1 مىليوندىن ئارتۇق ئادەمنى ئۆلتۈردى دەپ. بۇ توغرا. توغرا سانلىق مەلۇمات. خىتاينىڭكى مۇشۇ بىر قانچە يىل ئىچىدە. شۇ ئاندا 5 مىليوندىن ئارتۇق ئادەم تۈرمىلەردە، جازائەۋلىرىدە. ھېچ بىرىمىزنىڭكى، مېنىڭكى بىر ئۇكامنى، مەندىن 2 ياش، يەنى كىچىك بولغان ئۇكامنى، ئېتىزدىكى دېھقان. بېرىپ، ئاشۇ نېمىگە، ئاپتومات بىلەن سىيرىپ ئېتىۋەتتى 2000-يىلى. مەندىن ئىنتىقام ئالماقچى. ئەمما مەن بۇنى، مېنى مۇنداق قىلدى، ئائىلەمنى مۇنداق قىلدى دېمىدىم. ئەمما خىتايلارنىڭكى، ئەگەر ئازراق ئادالەت بولسا، مەن بىلەن ھېسابلاشماق لازىم. گۇناھسىز بولدى. يەنى بۇ، ئۇنىڭ 20 يىل كېيىن، 15 يىل كېيىن باشقا بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ بېشىغا كەلدى. ئەمدى خەلقئارا ۋەزىيەت شۇ ئاندا ئۇيغۇرلارغا قانچىلىك پايدىلىق دېگەن نەرسىگە كەلسەك، 6-7 يىلدىن بېرى مىللىي قىرغىنچىلىق داۋام قىلىۋاتىدۇ. ئامېرىكا ۋە ياۋروپا دۆلەتلىرى بۇنى مىللىي قىرغىنچىلىق، شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ ئېلىپ بارىۋاتقان دەپ ئېتىراپ قىلىۋاتىدۇ. ئەمما بۇ كاتېگورىيە ئىنسان ھوقۇقلىرى، يەنى كىشىلىك ھوقۇق ئىچىدە تۇتۇلىدۇ. خىتايلار قوراللىق بىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇنى ئىنسان ھەقلىرى، ئاناقى كىشىلىك ھوقۇق دەيدىغان كاتېگورىيەدىن ئاللىبۇرۇن چىقىپ كەتكەن. بۇنىڭغا ھەتتا ناتو كەبى ئۆرگۈتلەر ئوتتۇرىغا چىقمىقى لازىم. بۈگۈن ئوتتۇرىغا چىقمىدى، ئەتىمۇ ئوتتۇرىغا چىقىش ئېھتىمالىدا يوق. يەنى بۇ مىللىي قىرغىنچىلىقتا بىز ئاسىيانىڭ ئوتتۇرىسىدىكى بىر مىللەت. ئامېرىكىدىنمۇ ئۇزاق، ياۋروپادىنمۇ ئۇزاق. ئەمما ياۋروپادىكى بوسنا ھەرسەك 1992-يىلى مۇستەقىللىقىنى ئېلان قىلغان. بىر كۈن كېيىن ئامېرىكا ۋە ياۋروپادىكى پۈتۈن دۆلەتلەر بۇ مۇستەقىللىقنى ئېتىراپ قىلدى. ھەمەن قوبۇل قىلدى. ئۇنىڭدىن كېيىن سېربلار بۇلارغا ھۇجۇم قىلغىلى باشلىدى. 3 يىل ھۇجۇم قىلدى. 312 مىڭ، ئەنە، بۇ بوسنا ھەرسەكلەر ئۆلدى، 2 مىليوندەك نوپۇس. توپلام نوپۇسى 3 مىليون. 3 مىليون. 2 مىليوندىن ئارتۇق نوپۇس ھەر يەرگە يۇۋىلىپ كۆچۈپ تاراپ كەتتى. 1995تە 3 يىلدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ بوسنا ھەرسەككە ناتو ئۇلارنى قۇتقۇزىمىز دەپ مۇداخىلە قىلدى. بۇ جەرياندىمۇ ناھايىتى جىق مۇسۇلمان ئۆلۈپ كەتتى. يەنى بۇنىڭدىن بىز يەنە دېموكراتىيە دەيمىز. دېموكراتىيەنىڭ ئەڭ ئاجىز تەرىپى قارار ئېلىش مېخانىزمىسىنىڭكى ناھايىتى ئاستا ئىشلىشى. بىر كۈن نيۇ يوركتا، بىر كۈن لوندرادا، بىر كۈن توكيودا، بىر كۈن ئامستېردامدا، ئەنە، يىللار، ئايلار ئۆتسىمۇ مۇزاكىرە قىلىپ، دەرھال بىر قارار ئالالمايدۇ. دىكتاتورلارچۇ؟ شى جىنپىڭ ئولتۇرۇپ كۇنۇپكىنى باستىمۇ قىرغىنچىلىق باشلايدۇ. يەنى بۇ دىكتاتورلۇق بىلەن ئالاقە. دېموكراتىيە ناھايىتى ياخشى تۈزۈم. ئەمما قارار ئېلىشتا ئۇنداق دىكتاتورلارغا ئوخشاش كەسكىن قىلىش يوق، يەنى ئۇلارنىڭكى. شۇڭا بىزنىڭ بېشىمىزغا كېلىدىغان كۈنلەر تېخىمۇ ئېغىر. شۇ ئاندا ئۇيغۇر مىللىتى ئامېرىكىنىڭ قولىدىكى بىر كوزۇر. بۇ كوزۇرنى پات-پات خىتاينىڭ كۆزىگە تىقىپ تۇرۇۋاتىدۇ. ئەمما بىزمۇ بۇنىڭ شاھماتنىڭ بىر پىچكىسى بولغىنىمىزدىن ھېچ نارازى ئەمەس، مەمنۇن. شەخسەن مەن مەمنۇن. ئەمما ئامېرىكا بۇ كوزۇرنى ئىشلىتەمدۇ، ئىشلەتمەمدۇ؟ ئىشلەتسە قاچان ئىشلىتىدۇ؟ بۇ تېخى ئېنىق ئەمەس. خىتاي بىلەن ئاڭلىشىپ قالسا، بەلكىم ئىشلەتمەيدۇ. ئاڭلاشماي قالسا، بەلكىم ئىشلىتىشى مۇمكىن. يەنى بۈگۈن، ئەمما بۈگۈنكى خەلقئارا ۋەزىيەتتە ئۇيغۇرلار بۇ قەدەر دۇنياغا تونۇلغان ئەمەس. يەنى شۇ قەدەر كۆپ قۇربان بەردۇق. ئىنسانلار ئۆلدى. بۇ قان بەدىلىگە ئۇيغۇر مىللىتى پۈتۈن دۇنيادا تونۇلدى. مەن ئۇزاپ كەتمىسۇن دەپ بەزى مىساللارنى بەرمەيمەن. مەن 1986-يىلى شۋېتسارىيە ۋە چېخسلوۋاكىيەگە ئۆزۈمنىڭ فىلىمىنى ئېلىپ، كىنو فېستىۋالىغا كەتكەن. ۋە خىتاينىڭكى بىر مۇئاۋىن مىنىستىرى، مەدەنىيەت مىنىستىرى، بىر دانە جاڭ ۋېيشىن دېگەن 28 ياشلىق ئەڭ ئۈنلۈك بىر خىتايدا ئارتىس ئايال. چىرايلىق بىر ئايال، قىز يەنى. دەپ ئۈچىمىز بارغانتۇق فېستىۋالغا. سەھنىگە چىقىپ، بۇ جۇڭگونىڭكى چاينا ۋەكىللىرى دەپ تونۇشتۇردى. ئۇ رەسىملىرىمۇ بار ھازىر مەندە شۇ ۋاقىتتىكى. ئۇنىڭدىن كېيىن سەھنىدىن چۈشكەندىن كېيىن بىزنى تونۇشتۇرۇپ، مەسىلەن، مېنىڭكى سېنارىست بولغانلىقىمنى، ئۆزۈمنىڭ فىلىم بىلەن كەلگەنلىكىمنى. چۈشكەندىن كېيىنلا بۇ 20-25تەك مۇخبىر ماڭا چۇلىنىپ كەلدى. ھا، ئىككى خىتاي بىلەن چېتىلىدۇ. سەن بۇ خىتايغا قاچان بارغان؟ سەن بۇلارغا ئوخشىمايدىكەنسەن، دەيدۇ. مەن ئۇيغۇر دېدىم-دە. ھە، ئۇلار، مەن ئىنگلىزچە بىلمەيمەن. ئۇلار ئىنگلىزچە سورايدۇ. ناھايىتى نېمە بولدى، زورلۇقلار بولدى. ئۇنىڭدىن كېيىن سىلەرنىڭ ئىچىڭلاردا رۇسچە بىلىدىغان ئادەم بارمۇ دېدىم. مەن رۇسچىنى ئۈرۈمچىدە 2 يىل ئۆگەنگەنمىز. چۈنكى بىزنىڭكى تەقدىرىمىزنى مۇشۇ كۈنگە قويۇپ قويغان بولىمىز. بۇ رۇسلارنىڭكى رۇسچە ئۆگىنىپ، بۇلار قانداق بىزنى مۇشۇنداق كۈنگە قويغان دېگەننى بىلمەك ئۈچۈن. ھە، بىلىمىز دەپ بۇ چېخسلوۋاكىيەنىڭ ھەممىسى بىلىدىكەن. غەربىي گېرمانىيەنىڭ بىر قىسمى بىلىدىكەن، باشقا بىلىدىغانلارمۇ باركەن، بىز بىلىمىز دېدى. شۇنىڭ بىلەن ئاڭلاتتىم. Китайский западный часть، خىتاينىڭ باتى، ھېلىقى غەربىي تەرىپىدە، около Тянь-Шань، تيەنشاننىڭ ئەتراپىدا دەپ تەپسىلىي ناھايىتى ئاستا ئاڭلاتساممۇ ئاڭلىمىدى. بۇ قانداق مىللەت بۇ؟ سەن سىلەرگە خىتايغا ئوخشىمايدىغان مىللەت نەدىن چىقتى؟ مەن دېدىم، سىلەر بۇ ئۆزبېكىستان، قازاقىستاننى بىلەمسىلەر دېسەم، ھە، بىلىمىز دېدى. بىز ئاشۇلارغا ئوخشاش تۈرك ئىرقىغا مەنسۇپ مىللەت دېسەم، ئۇنىڭدىن كېيىن چۈشەندى. ئەتىسى گېزىتلەردە چىقىپ كېتىپتۇ، خەۋەرلەر، مېنىڭ رەسىمىممۇ يوق. يەنە دېمەكچى بولغىنىم، 1986-يىلى ئاشۇنداق ھېلىقى ئۇنىۋېرسىتېت پۈتكۈزگەن، ئۆزىنى گېزىتچى سانىغان ھەم گېزىتچى، گەرچەك گېزىتچىلەر بىز ئۇيغۇرنى تونۇمىدى. مەن بۇنى شىنجاڭ مەدەنىيىتىدە يازدىم كەلگەندىن كېيىن. بۈگۈن پۈتۈن دۇنيا تونۇدى. قانداق تونۇدى؟ 1 مىليوندىن ئارتۇق ئادەم 4-5 يىلنىڭ ئىچىدە قارا توپراققا كىرىپ كەتكەندىن كېيىن تونۇدى. بۇنىڭ بەدىلى بۈيۈك بولدى. يەنى تونۇماق بىلەن بۇ نېمە پۈتمەيدۇ-دە. يەنى بىزنىڭ قۇتۇلمىقىمىز لازىم خىتايدىن. ئەمدى بۇنى ئەڭ ئاخىرىدا بىز خىتاي بىلەن بىر قېتىم قوراللىق جەڭگە كىرمەي تۇرۇپ، بىز ۋەتەننى قۇتقۇزالمايمىز. خىتاي ياۋروپا مىللىتى ئەمەس. ئەگەر بىر ياۋروپا مىللىتى بولغان بولسا، ئىنگلىزلاردەك ياكى باشقا بىر مىللەت بولغان بولسا، بىزنىڭ يۇرتىمىزدىن نومۇس قىلىپ بولسىمۇ چىقىپ كېتەتتى. بۇ خىتاي مىللىتى كىرگەن يەردىن چىقمايدۇ، ئۆزىنىڭ چېگرىسىنىڭ ئىچىگە ئېلىۋالغانلارنى بۇزاق قىلىدۇ، يوقىتىدۇ. ئەمما باشقىلاردىن قورقىدۇ، غەرب مىللەتلىرىدىن قورقىدىغان بىر مىللەت. بىردە، بىزلەرگە ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان مىللەت قانداق، ئەنە، ھاكىمىيەت قانداق مىللەت؟ ماۋزېدۇڭنىڭ بىر سۆزى بار. 枪杆子里面出政权 دەيدۇ. بۇ نېمە دېمەك؟ مىلتىقتىن ھاكىمىيەت چىقىدۇ دېگەن گەپ ئۇيغۇرچىسى. مىلتىقتىن ھاكىمىيەت چىقىرىدىغان، چىقارغان ھەم ھازىرغىچە شۇ ھاكىمىيەتنى قولىدا تۇتۇپ تۇرغان بىر ھاكىمىيەتتىن بىر كۈنى خىتاي بېرىپ قالار دېمەك خام خىيال. ئۇنىڭغا ساقلاپ تۇرساق، بىز ئۇيغۇر مىللىتى تۈگەپ كېتىمىز. يەنە تيەنئەنمېن ۋەقەسىدە ئۆزىنىڭ ئەۋلادلىرىنى، ئوقۇغۇچىلىرىنى قىرىپ تۈگەتمىدىمۇ؟ ئۈرۈمچىدىكى 2009-يىلى 5 تەممۇزدىكى، ئىيۇلدىكى ۋەقەدە ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرى قىزىل بايراقنى كۆتۈرۈپ چىقتى مەيدانلارغا. ئۆزىنىڭ تەلەپلىرىنى قويدى. ناھايىتى يۇمشاق. مەن مېنىڭكى ھېلىقى ئەجدىھانىڭ قورقۇسى دېگەن كىتابتا ئۇ ئاشۇ ۋەقەنىڭكى تەپسىلاتى 2 ئاي قەدەر. چۈشتىن كېيىن نېمە بولدى، چۈشتىن ئىلگىرى نېمە بولدى، كېچىدە نېمە بولدى، قانچىلىك ئادەمنى ئۆلۈمگە ھۆكۈم قىلدى، ھەممىسى تەپسىلاتى بار. خىتاينىڭ ھېلىقى قايناقلىرىدىن ئالغان. ئۇ قەدەر قىرغىنچىلىق قىلدىكى، ئۆزلىرى چىقاردى ۋەقەنى. خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۆزى چىقاردى. يەنى مىلتىقتىن ھاكىمىيەت چىقىدۇنى بىزگە تېخى يېقىندا كۆرسەتتى. بۇنىڭ ئۈچۈن خىتايغا ھېلىقى تىنچلىق بىلەن بىر كۈنى دېموكراتىيە كەلسە، خىتاي بىزگە بىراز ئەركىنلىك بېرەمدىكىن دېگەن خام خىيالنى شەخسەن مەن قىلمايمەن. سەۋەبى، دېموكراتىيە كەلسە، كېلىشى مۇمكىن بىر كۈنى، دېمەك، خىتايغا. دېموكراتىيە كەلسە، خىتايلارنىڭ تۈزۈمى تېگىشى مۇمكىن. ئەمما خىتاي مىللىتىنىڭ خاراكتېرى تېگىشمەيدۇ. خىتاي مىللىتىنىڭ خاراكتېرى ئۆزگەرمەيدۇ. بۇنى بىلمەيمىز. بىردە ئۇ دېموكراتىيە كەلسە، خىتايغا كېلىدۇ. بۈگۈنكى شىمالىي چاۋشيەننىڭ، شىمالىي كورېيەنىڭكى ئىسمى دېموكراتىك كورېيە جۇمھۇرىيىتى. يەنى شىمالىي كورېيەدە دېموكراتىيە بارمۇ؟ ئۇ دېموكراتىيە دېگەننى دەپ قويىدۇ يەنى. شۇڭا، يەنى دېموكراتىيە كەلسە، ئەگەر خىتايغا گەرچەك بىر، بىز دېموكراتىيە قىلدۇق دېسە، ئامېرىكا 1.5 مىليارد خىتاينى رەنجىتىپ تۇرۇپ، 15-20 مىليون ئۇيغۇرغا شاپائەت قىلىشتىن ئاستا قولىنى ئۈزۈشى مۇمكىن ھەتتا. مەنچە بۇ خىتاينىڭ مۇشۇنداق تۇغىنى تېخى بىزنىڭ كېلەچىكىمىز ئۈچۈن تېخى پايدىلىق دەپ ئويلايمەن. ئەمدى خىتاي شۇ ئاندا كىرىزىس ئىچىدە. شۇڭا تەيۋەنگە ھۇجۇم قىلىشقا تەييارلىنىپ تۇرۇۋاتىدۇ. تېخى ئىككى كۈن ئالدىدا بۇ خىتاينىڭ خەۋەرلىرىدىن ئاڭلىدىم. 55 ئۇرۇش ئۇرۇش ئايروپىلانى ئاشۇ نېمىنىڭ، تەيۋەننىڭ بېشى نېمىگە، ئاشۇ تەيپېيگىچە يېقىنلاپ بېرىپ، چۆگىلەپ چىقتى. ھەتتا ھېلىقى بېنزىن قاچىلايدىغان ئۇچاقلىرىمۇ بار ئاخىرى. بۇ ئامېرىكا رەنجىپ بىر نېمە دېسە، خىتاي نېمە دېدى؟ خىتاينىڭ سۆزچىسى، تەيۋەنمۇ بىزنىڭ زېمىنىمىز، ئۇ يەردىمۇ چۆگىلەلەيمىز دېدى. ھە؟ تەيۋەن بىزنىڭ دەيدۇ يا خىتايلار. ھە. بۇلار سىناپ باقىۋاتىدۇ ئامېرىكىنى. بىردە شى جىنپىڭ تا بۇ جەنۇبىي ئافرىقىدىن ئۇدۇل نېمىگە چۈشتى؟ ئۈرۈمچىگە چۈشتى. نېمىشقا؟ ئۇرۇش تەييارلىقى ئۈچۈن. بىزنىڭ شەرقىي تۈركىستان خىتاينىڭ ئارقا سەپ ئۈچۈن ئىنتايىن مۇھىم. شۇڭا بۇ يەرنىڭكى ئارقا سەپنى مۇقىملىقىنى ساقلاش ئۈچۈن ئالاھىدە ئورۇنلاشتۇرۇش ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ۋە ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ ئۇرۇشقا تەييارلىقى بۇلا ئەمەس. بىرى، دۇنيانىڭ ئاشلىقىنىڭ 2 يىلدىن بېرى 50%دىن پازلىسىنى خىتاي دېپولاپ بولدى. ھە، دېپوسىغا، ئامبارلارغا قويۇپ بولدى. ھازىرمۇ توشۇۋاتىدۇ. دۇنيانىڭ ھەر يېرىدە ئاشلىق كېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ ئاندا پۈتۈن خىتايدا بىر جەدۋەل تارقىتىۋاتىدۇ. بىزنىڭ ۋەتەندە تارقىتىۋاتىدۇ. ھەر كىم ئۆزىنىڭكى نېمىسىنى يازسۇن. مال ۋارلىقىنى، يەنى ئىقتىسادىنى، پۇلىنى ئاستىغا ئىمزا ئاتسۇن. ئەگەر يوشۇرغان ھېلىقى ئىقتىسادى بولسا، بۇنى دۆلەت ئەل قويىدۇ دېدى. نېمىشقا؟ بۇمۇ ئۇرۇش تەييارلىقىنىڭ ئىنتايىن مۇھىم بىر پارچىسى. خەق بايلارنىڭ پۇلىنى تەكرار توپلىماق. ئۇنىڭدىن كېيىن مەركەز بانكىسى ئۆتكەن ئايدا خىتاي مەركەز بانكىسى دېدىكى، باشلىقى، دىجىتال پۇل، بۇ بىتكويىندەك، دە، بۇنى سىناق قىلىۋاتقانتى. بۇنى پۈتۈن مەملىكەتتە ئورۇنلاشتۇرىمىز دېدى. خىتاي قەغەز پۇلنى ئۇرۇش باشلانسا ھەممىنى بىكار قىلماقچى. چۈنكى قەغەز پۇلنىڭ ئالتۇن ئالغىلى بولىدۇ، باشقا بىر نېمە قىلغىلى بولىدۇ. خېلى خىتايلارنىڭ ئۆي-ئۆيدە مۇنداق دۈگىلەپ قويغان پۇللىرى بار-دە، ئۇ پۇللارنى بىكار قىلماقچى. بىردە مىندىڭنى قايتا رەتلەۋاتىدۇ شۇ ئاندا. ئەسكەردىن قايتقانلارنى قايتا-قايتا تىزىملاپ. بۇنداق مىساللار كۆپ. يەنى خىتاينىڭ ئۇرۇشقا ھازىرلىق قىلىۋاتقانلىقى ھەققىدىكى بەلگىلەر ناھايىتى كۆپ. بۇنداق ئىشارەتلەر كۆپ. بەلكىم تەيۋەنگە بىردىن ھۇجۇم قىلارمۇ؟ تەيۋەننىڭكى بۇ خىتاي چېگرىسىغا، شيامېنغا يېقىن يەردە بىر قانچە ئارىلى بار. بۇ ئاراللاردا ياشاۋاتقان خىتايلار سايلامدا تېخى بار شۇ كوممۇنىست خىتايلار تەرەپدارى ھېلىقى ئادەملەرنى ھۆكۈمەت باشلىقى قىلىپ سايلاۋاتىدۇ. دە، بۇ يەرنى ئېلىپ بىر قاراپ بېقىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا جىم تۇرسا، تەيۋەنگە ھۇجۇم قىلىشى مۇمكىن. ئەمما مېنىڭكى ئەنسىرەيدىغىنى، خىتاي تەيۋەنگە ھۇجۇم قىلسا، ئەڭ بۈيۈك قىرغىنچىلىق بىزنىڭ شەرقىي تۈركىستانغا. خىتاي پۈتۈن زاتەن تاقاقلىق ھەر يەرنى. قەشقەردىكى دۈشمەن تەيۋەن، ئىچكىرىدىكى دۈشمەن ئۇيغۇر. مەن 2016-يىلى بىر ماقالە يازدىم. ھازىرمۇ بار ئۇ ماقالە. شۇ ئىنتېرنېت تورلىرىدا. ئۇيغۇرلارغا بىر پالاكەت، قىرغىنچىلىق كېلىۋاتىدۇ ئۇيغۇرلارنىڭ بېشىغا دەپ. بىر قانچىلىرى ماڭا تېلېفون قىلىپ دېدى، يەتمەمدۇ بۇ قەدەر قىرغىنچىلىق؟ بۇ قەدەر زۇلۇم يەتمەمدۇ؟ ئەمدى سىز يەنە بۇنى يازدىڭىزمۇ دەپ. چۈنكى خىتاينىڭكى خۇانچيۇرباۋ دېگەن بىر گېزىتى بار. مەن ھەر كۈنى تەقىب قىلىمەن. بۇ گېزىتتە ئىشارەتنى بېرىدۇ. نېمە قىلىشنى. 2017-يىلى ئۇيغۇرلارنىڭكى خىتايلار تارىخىدا يەتتىنچى قېتىم پۇلىنى توپلايدۇ. سويغان پىيازغا چۆرۈيدۇ ئۇيغۇر مىللىتىنى. 6 ئاي، 7 ئايدىن كېيىن ئۇيغۇرنىڭ تىجارەتچىلىرىنى تۇتقىلى باشلىدى. چۈنكى خىتاي خۇانچيۇرباۋدا بۇ تېررورلارنىڭ پۇلىنىڭ ھەممىسىنى ئۇيغۇر بايلار بەرگەن دەپ يازغان. دەپ مەن بۇنىڭدىن بۇنى بىلگەن ئىدىم. ئەمما بۇ قېتىممۇ ئەگەر تەيۋەنگە ھۇجۇم قىلسا، ئۇيغۇرلارنى دەھشەتلىك يەنە بىر قىرغىنچىلىققا تۇتۇشى مۇمكىن. چۈنكى پۈتۈن دۇنيا تەيۋەن بىلەن قالىدۇ. ۋە ئۇيغۇرلار بىلەن ئۇ زامان چات بولمايدىغانلار قالىدۇ. ئەمما بىزگە قانداق پۇرسەت كېلىدۇ؟ پۇرسەت نە زامان كېلىدۇ؟ ئەگەر ئامېرىكا ئۇرۇشقا كىرسە، تەيۋەننى قوغداش ئۈچۈن. ئامېرىكا بايا خىرپىلانسا، ئۇنىڭدىن كېيىن بىزگە ئامېرىكىنىڭ ئېھتىياجى چۈشىدۇ. بىزنىڭ ئامېرىكىغا ئېھتىياجى چۈشكىنىمىزدە ئەمەس، ئامېرىكىنىڭ بىزگە ئېھتىياجى چۈشكەندە، ئۇ زامان بىزنى قوراللاندۇرىدۇ. بېرىڭلار، يېتىڭلار، غازات قىلىڭلار. مانا قورال دەيدۇ. ئەنە بۇ كۈننىڭ كېلىشىنى تۆت كۆز بىلەن كۈتمەك لازىم. شۇ ئاندا. بىرىنچى ئاللا، ئىككىنچى، يەنى بىز كاپىر دەيمىز يا، شۇ ئاندا كاپىر دېگەن دۇنيا بىز ئۇيغۇرلارنى قوللاۋاتىدۇ. مۇسۇلمانلار ئەمەس. شۇڭا بۇ زاماندا ئەنە بىر پۇرسەت بىزگە يارىلىشى مۇمكىن. ئەمدى 5 مىنۇت قاپتۇ. يۇرت تېشىدىكى قىلىۋاتقان پۈتۈن پائالىيەتلەر ئۇيغۇرلارنى تونۇتۇشتا، ئۇ دۆلەتلەردە ئۇيغۇر دوستلىرىنى تېپىشتا، داۋايىمىزنى تېخىمۇ جانلىق تۇتۇشتا ناھايىتى پايدىسى بولدى ھەم بولۇۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن بىراق يۇرت تېشىدىكى ھەرىكەتلەر بىلەن ۋەتەننى ئازاد قىلىش مۇمكىن ئەمەس. سىياسىي، ئىجتىمائىي ھەرىكەتلەر بىلەن ۋەتەننى ئازاد قىلىش مۇمكىن ئەمەس. بۇنىڭدا مەن شۇ بىر كىتابنى ئوقۇساڭلار، ئۇنىڭدا ناھايىتى تەپسىلىي مىساللار بار. ئەمدى ئۆزبەكلەردىن مىسال بېرەي. مۇستافا چوقايدىن كېيىن ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا، بۇ گىتلېرنىڭ ئۇرۇشىدا 1 مىليون 700 مىڭ مۇسۇلمان تۈركىستانلىق نېمىگە ئەسىر چۈشتى؟ گېرمانىيەگە. يەنى توپلام ئەسىر 4 مىليون 850 مىڭ. بۇ 1 مىليون 700 مىڭ تۈركىستانلىقتىن، يەنى قازاق، ئۆزبەك، تۈركمەن، قىرغىز، تاتار. ۋەتىنىڭلارنى ئازاد قىلىشنى ئىستەيدىغانلار قول كۆتۈرۈڭلار، بۇ يەردە تىزىملىتىڭلار دېدى. گېرمانىيەنىڭ تىزىملىكى، گېرمانىيەنىڭ ئارخىۋىدا 200 مىڭ، يەنى تۈركىستانلىق ئۆزىنى تىزىملاتقان ئەسكەر بولغان، ۋەتەننى ئازاد قىلىش ئۈچۈن. ئەمما باي مىرزىھېيىت، يەنى بۇ ۋەلى چوغان، نېمە، بۇ مۇستافا چوقاي ئۆلۈپ كەتكەندىن كېيىن ۋەلى قەييۇم دېگەن بىر ئۆزبەك لىدەر بۇلارغا قوماندان بولدى. ئۇ دا كېيىن ھېلىقى تۈرمىگە ئېلىنغاندىن كېيىن باي مىرزىھېيىت بۇنىڭكى نېمىسى بولدى، داۋام قىلدى. ئەمما باي مىرزىھېيىتنىڭكى 267 مىڭ دەيدۇ. ئۆزبەكلەرنىڭ ئەسكەر سانى. شۇ تۈركىستاننى ئازاد قىلىدىغان. ئەمما سىياسەتنىڭ دېيىشى بىلەن، سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى بۇ غەلىبە قىلىشى بىلەن بۇلار بىر ھەپتىدە يوق بولدى. رۇسىيەنىڭكى ئەنە 1917دىن كېيىن 1920 قەدەر 2 مىليون ئاق ئورۇس كۆچۈپ يۇرت تېشىغا چىققان. بۇنىڭكى تۈركىيەگە كەلگەن ئەنە ئورۇس 150 مىڭ. بۇنىڭ 104 مىڭى، ئەنە فرانسۇز نېمىكى، ھېلىقى قائىدىلىرىدە، بەلگىلىرىدە 104 مىڭ ھەم ئەسكەر. 166 ئۇرۇش پاراخوتى بىلەن، مۇشۇ بوغازدىن ئۆتۈپ، ئىستانبۇل بوغازىدىن، بۇ قىرىمدىن يولغا چىقىپ بۇ يەرگە كەلگەن. كېيىن نېمە بولدى؟ 1923-يىلى ئەنقەرە ھۆكۈمىتى مۇستافا كامال ئاتاتۈركنىڭكى ھۆكۈمىتى بىلەن لېنىننىڭكى بولشېۋىك ھۆكۈمىتى موسكۋادا بىر مۇزاكىرە ئېلىپ باردى. سەككىز ماددىلىق بىر كېلىشىم ئىمزالىدى. بۇ كېلىشىمنىڭ ئالتىنچى ماددىسىدا ئاردىھان، ئۈچ ۋىلايەت بار-دە. شۇندا ئىككىسىنى ئۇنتۇدۇم. يوق، سىۋاسنىڭ ئىچىدە. قارس، ھە، قارس، ئاردىھان، ئارتۋىن، ھە، توغرا. بۇ ئۈچ ۋىلايەتنى نېمىگە، تۈركىيەگە قايتۇرىدىغان. دە، ئەڭ پايدىلىقى. ئەمدى سەككىز ماددىنىڭ ئىچىدە يېزىلمىغان بىر ماددا بار. تۈركىيەنىڭ ئىچىدىكى رۇس، ئاق رۇس ئارمىيىسىنى تۈركىيەدىن ئاچسۇن. ئاتاتۈرك رۇسلاردىن ئالتۇن ئالدى، قورال ئالدى. بۇ فرانسىيە ۋە ئەنگلىيە ئىستانبۇلنى ئىشغال قىلغان. ھەتتا بۇ گازىئانتەپ، سۈرىيە ھەممىسىنى. 400 مىڭ گرېتسىيە ئەسكىرى ئانادولۇدا. ئاتاتۈرك ئانادولۇدا ئەمما ئەسكەر يوق، ھەممىسى تارقىلىپ كەتكەن. سىۋاس كونگرېسسىدە ئىش قىلىۋاتقان ۋاقتىدا پەۋزى چاقماق دېگەن گېنېرال 3000 كىشىنى تارقاتمىغان، ئەسكەرنى تارقىتىڭلار دېگەندە. پەۋزى چاقماق كېلىپ دەيدىكى، پەۋزى چاقماق كەلدى دېگەندىن ئاتاتۈرك بىراز ساراسىمىگە چۈشتى. نېمىشقا؟ بەلكى مېنى تۇتۇپ، بۇ، ئاشۇ ئىنگلىز، فرانسۇز ھۆكۈمىتىگە تاپشۇرۇپ بېرىدۇ دەپ. پەۋزى چاقماق كىردى، ئاتاتۈركنى قۇچاقلىدى. پاشام ئەمرىڭىزدىن دەپ چاس بەردى. شۇنىڭغا ئاتاتۈرك پەۋزى چاقماق قۇچاقلىدى. 3000 ئەسكەر بىلەن باشلاپ بۇ تۈركىيەنى، بۈگۈنكى تۈركىيە، ئۇ زامان، يەنى 1923تە 13-12 مىليوندا نوپۇسى، بۈگۈن 85 مىليون. يەنە بىر جۈملىنى دەۋالاي. بۇ سۈرىيەلىك قوماندانلار ئۇرۇشۇپ چېكىنىپ، ئۇرۇشۇپ چېكىنىپ، فرانسۇزلار بىلەن ئۇرۇشالماي، ئاتاتۈرككە زىيارەتكە كېلىدۇ. دەيدىكى، سىز بۇ نېمىنى، بۇ تۈركىيەنى قۇتقۇزدىڭىز، قۇرتاردىڭىز. ئەمما بىز قۇرتۇلالمايمىز. يەنى بىز بۇنى قانداق قىلىمىز دەيدۇ. دېگەندىكىن، سىلەرمۇ قۇتۇلىسىلەر دەيدۇ. قانداق قۇتۇلىمىز دەيدۇ. ئۆلۈشكە تەييار تۇرساڭلار قۇتۇلىسىلەر دەيدۇ. يەنى بىر مىللەت ئۆلۈشكە تەييار تۇرغاندا ئۇنىڭدىن كېيىن قۇتۇلىدۇ. ئاخىرقى بىر جۈملە. ئاخىرقى بىر جۈملە. مەن بۇرۇنمۇ يېزىپ كەلدىم، سۆزلەپ كەلدىم، پۇرسەت تاپسام. بىر مىللەتنىڭ مىللىي تەقدىرىنى ئۇ مىللەتنىڭ مىللىي خاراكتېرى بەلگىلەيدۇ. بۈگۈن بىز خىتايغا قۇل قالغان بولساق، بۇ بىزنىڭ مىللىي خاراكتېرىمىزنىڭ بىر مېۋىسى. بىز، ئاللانىڭ كالامىدا بار. دەيدىكى، قۇرئانى كەرىمدە، بىر قەۋم ئۆزىنى ئۆزگەرتمىگۈچە، مەنمۇ ئۇنىڭ بىلەن ئۆزگەرتمەيمەن دەيدۇ. مۇشۇ مەزمۇندا بولغان ئايەت. بىز بۈگۈن ئويغاندۇق. باياتىن دېدىم يا، مىليون ئىنساننىڭ ئۆلۈمىدىن كېيىن، قېرىنداشلىرىمىزنىڭ، ئائىلىمىزنىڭ، ھەممىمىزنىڭ ئائىلىسىنىڭ جىنازىلار چىققاندىن كېيىن بۈگۈن بىز ئويغاندۇق. ئەمدى سەن دىنچىدىڭ، سەن دىنسىزدىڭ، سەن ئانداقتىڭ، سەن بۇنداقتىڭ، بۇ گەپنى قويۇپ، بىز ئالدىمىزدىكى پۇرسەتنى كۈتمەكلە باراۋەر ئىزدەيلى. بالا يىغلىمىسا، ئانا ئەمچەك سالمايدۇ دەيدىغان بىر تەمسىل بار. بىز ئازادلىقنى ئىستەيدىكەنمىز، بۇنىڭ يوللىرىنى ئالدى بىلەن بىز ئىزدىشىمىز لازىم. بىز پروگراممىلارنى ئوتتۇرىغا قويۇشىمىز لازىم. ئالدى بىلەن بىز تەلەپ قىلىشىمىز لازىم. ئۇنىڭدىن كېيىن، ھە، بۇلار مۇشۇنداق دەيدۇ. زاتەن بۇ نېمىگىمۇ، ئۇكرائىنا بىر ئايغىچە ھېچقانداق ياردەم بەرمىدى. قاراتاغقا باقسىز ئۇرۇشۇۋاتىدۇ. ھە، بۇلار ئۇرۇشىدىكەن دېدى، ئۇنىڭدىن كېيىن كەلگىلى باشلىدى. يەنى ئالدى بىلەن ئۇنىڭغا قارايدۇ. بىر تىجارەتچىمۇ بىرسى، مەن مۇنداق، مۇنداق تىجارەتنى قىلاتتىم دېسە، بۇ قىلالامدۇ، قىلالمامدۇ؟ بۇرۇن نېمە ئىش قىپتىكەن دەپ سورىمامدۇ؟ تۇرمۇشتا بىر. شۇڭا بىز ئۇنىڭغا تەييار بولمامىز لازىم. يەنە دەيدىغانلىرىم بار.